ታንኪዩ ክቡር ጋሻና ክንቀጽልና ከበሳ ሬጋና ተይዲ ሃት ብለላ አንተ ትወርት ዲ ባይደኑ አይነ በረካን ሀጂ ከነ ልካይና hala ጊዜ አይነ በረካን ረት ማይክና ከበሳ ቆላ كيلا حاوي كان مايك مورد لهم انت كذي واحد حدا جزء تطو تبل يعني حرام مايك الله كيلا سمع الله اكبر حاوي حنسا ورد لهم حتى تخاب عريقه كبسادي كبسايزل ከበሳ ቆላ ናትካ ያኮ ሪጋን ጽበይካ ለና حتى اوكي سمع له حاجه ما تعرفين ايه ابيني الو هو اوكي ثانك يو ايه لك هذا سمع له حدا لكم مثلا ابيات نصنيها حيد من سيسور مخنياتو انت تدراريكم نعيه مصلين اسمع انت ليه حدا لكم لهم اوكي ابو خلو قبطله القبابله تاشبخا خير كبتن خلا تاشبخا نسياس تحجز زلا زري ازلخو انتي مسلكا كبر حاو لعلتهم ان حنت نجر قالسخ نجركا نتقلاساي نقالس تعدمو زلخا نسخاون تقلاساي نيركاها معلش ابز حج اوان موتيفيشن ناتكا انا كبخا حنت موتيفيشن يصبى نيره جن ولا حنتي ايرخبكن مخناتو نبان خمنسي ماي جيركا وحطا انت تبلني صبقت نيره ولا حنت جن ايرخبكن حدي انت كبلك هدلي نتاريخ إيرترا زقاللو صحالي في مساخه ينبرونا لخو ولا حنت ነገር የለን نعين عخان زقاطم ባህሪ ሸውሃት ካን ግን ይፋላለኸ ይህሉ ምናልባት እግዚአብሔር ይخدነኒ ካብዚስ ደሓን ደይኮናን ነዛ ሕቶ እዚኣ ከመይ ትምልሳ ምክንያቱ ኣነን ከም ሓራስ ክጠንስ ዝጠነስክዎ ክልት ንስኻን እንታይ ትፈርህ ኣብዛ ጉዳይ እዚኣ ብሰላም ክጋላገል ኣነስ እንታይ ትፈርህ ንስኻ እንተ ትምልሰለይ ዛ ሕቶ እዚኣ ብጣዕሚ ደስ ምበለኒ ክቡር ጋሻ ቴንክ ዩ እታ ሕቶ ክትርዳኣኒ ዋላ ብፅሕቲ ትኹን ከምባ ሕፅር ኣቢልካ ተትገልፀለይ ፅቡቕ ነይሩ ምክንያቱ ኣይሓስኩኻን ሓደ ከምዚ ፐርሰናል ሕቶ ኮይና ተሰሚዓትኒ ካባኻ ዝተፀበኽዎ ገሊልካኒ እደኖ ሕጂ ኣነ ፅር ኣቢልካን ሓፃርን ጌርካ ወይ ፀሓፈለይ ወይ ድማ ብድምፂ ድገመለይ የቕሬታ ግን ኣይሓስኩዋን ስለ ዝኾንኩ ጥራሕ ኣይተረዳእኽዋን ኣብሽር ካባኻ ለኻ እቲያ ብድምፂ ነታ ሕቶ ከም ዝሓተትኩኻ ኮይና ግን ኣነ እንታይ ዝብለካ ዘለኹ ሸውሃት ኤርትራውያን ኣብዚ ሕጂ እዋን ልክዕ ዲ ከም ሸውሃትካ ክኸዱ ንስኻ ክትፅበዮ ዘለካ ንሶም ከም ዓቕሊ ፅበቶም ከይዶም እንተፈትሕዎስ ንስኻ ምስ ነገራት ናትካ ደኻ ተጋጥሞ እንደገና ከዓኒ ንነገራት ፖለቲክስ ተኻ ተተሓሕዞ ወፃዓ ደቂ ሰባሲ ምስ ፖለቲክስ ተኻ ተተሓሕዞ ቴንክ ዩ እንደዒ ኣይ ክተብረሃ ይደለኻ ወይ ነቲ ለውጢ ኢልካ ኣሚንካሉ ኣለኻ ጋሻና ሚካኤል እንድሕር ክትምልሳ ዘይዘለኻ ሕለፋ ኣካላይ ኣብሪጋ ዘለኻ ቀፅል ክቡር ሓወይ ኣይ ታሹ ዝበላ سجرة عند حردليا اوكي سجرة لحنك دحر خلت شابتين امان ابجاكم تحطوا نطورن تاشمون يكون كلها نهار رد انا كما كرداني صنحن كبس انتي تبل الله عندي مايك نعخا دحر يز الله هريا نص الله هذا كبر حوي نص
نصالها كبر حوي مايك نعخا ليون الله ليون كبر حوي نعخا مايك جزء نقطة اوكي الله تنكي كبر حوي سمع نعخا الله حدا حدا ثانك يو اوكي سمع الله اوكي ثانك يو الراي كبر غاشانا عدما بلا اتيخ ريتوታት ክትወፅና ከናይ ሕቶ መደብ ስለ ዝኾነ ናብ ትሕተይ ከኣቱ እስከ ብትዕዝብትኻ ናይ ደረጃ እዩ ዘሎ ሓንቲ ቀዳመይቲ ሕቶ ካልአይቲ ምትዕርራይ ፖለቲካዊ ስትራቴጂ ናይተን ውድባት ትበሃላ ብኸመይ ዓይኒ ዳግመ ውዳብ ገብራ ኣለዋ ደን ምስራዓት ገብራ ኣለዋ ደን ፖሊስ እነ ነፅራ ኣለዋ ደን መዚ ሕጂ ህልው ኩነታት ኮይኑ ዘሎ ደረጃ ኣለዋ ብናትካ ትዕዝብቲ ثانك يو سو ماتش እታ ሕቶ እንድሕር ሰሚዕያ ክልተ ብናተይ ትዕዝብቲ ውድባት ከመይ ኣለዋ ንጹር ዝኾነ መርገጽን ሒዘንሲ ህላወን ከመይ እዩ ብናትካ ትዕዝብቲ ትብል ሓንቲ ኮይና ተሰሚዓትኒ እታ ካልአይቲ ሓስኩዋን ወላ ብጽሑፍ ኣስዕበን ከንብበ ولا بصحفات زي فالتوب تخطط ስለዘለኹ ከንብባ ኸእሊ ኣተና ውድባት ኣምታይ ደረጃ ኣለዋ ዝብል ካብ ኤርትራ ጀሚርካ ክሳብ ኣብ ስደትና ብዘይቀል ዓለም ብንሕና ጽቡቕ ድሌት ወይ ከዓ ሕማቕ ድሌት ኢና ንመሓደር ዝቶም ሰባት ኩሉ ግዜ ክንጽሎም ኢና ንነብር ብረፌታ ጥራሕ ዘይኮነውን ከነጽሎም ብዝኽእል መንገዲና ነጥቆም ማለት እዩ ፍሉይ ሓሳብ ስለዘምጽኡ ከምዛ ጽባሕ ንጎት ወገሕሎም ዘዳኸሙና ጌርና ኢና ንወስዶም ስለዚ ኣብ ጽቡቕ ድሌት ናይ መራሒና ኢሳያስ ዝበሃል ኣብ ኤርትራ ዘሎ ኤርትራ ሓደጋናቱ ትወድ ጽቡቕ ገብር ብሕማቕ ድሌቱ ሕማቕ ገብር ኣብ ናይ ውድባት እንድሕር መጺና እውን ወይ እቲ ዝፈጠረን ኣካል ወይ እቲ ዝመርሕን ዘሎ ኣካል ኣምናቱ ጽቡቕ ድሌትን ኣምናቱ ሕማቕ ድሌትን ኢና ንነብር ቀየርቲ እንተንኸውን ስርዓት ናይ ኤርትራ ከቢዱ ወይ ገለ ስለ ዝኾነ ይኮነን ዘይተቀየረ ዘሎ ዋላ ነተና ውድባትና ዘለዋ ንኣሽቱ ከክንዲ ማንካ ዝኾና ሽግራት ክንቅይረና ንኽእልን ዘለና ዝተረኣየና ኩሉ ናይ መፍታሕ ክእለት የብልናን ተን ውድባት ኣብ ከመይ ደረጃ ኣለዋ ዝብል ብቐጥታ ክምልስ ክፍትን ኣይነበራን ከይበሃላ ኣለዋ ኣይነበራን ኣብ ቃልሲ የለዋን እንታይ ገብራ የለዋን ተባሂሉ ምናልባት ስርዓት እንተወዲኡ ክመጻ ስለ ዝኾና ኣስማተን ብምሉኡ ካብቲ ጽሑፍ ንላዕሊ ክመጽእ ስለ ዝኾነ ኣይነበራን ከይበሃላ ይህልዋ ኣብቲ ተግባራዊ ዝኾነ ስራሕ ኣብቲ ተግባራዊ ዝኾነ ዕማም ንኽርኢና ግን ዳርጋ ዘለናይ ዝኾነ ውድብ ካብታ ዝዓበየት ኣነ ዘለኹዋ ውድብ ካብታ ዝነውሐ ዕድመ ዝገበረት ኣብዚ ዘለኹማ ውድብ ካብታ ብዙሕ ዘድምዐት ውድብ ብዙሓት ሰባት ኣብ ዘለና ረገፀኛ ግን ከምቲ ንደልዮ ከምቲ ዝሰርዓናዮ ከምቲ ክንገብሮ ዝግባአና ክመርሓና ይከኣላን ኣብቲ ዝድለኹ ወስዳና ይከኣላን ኣብ ሓደ ግዜ ነቶም ኢነርጀቲክ ዝኾኑ ሰባት ከም ፀላእቲ ኣቁፂርካ ስደትካ ምቕፃል ድመርፃውን ኣለዋ ነቶም ኣዝዮም ሓያላት ናብ ገለ መንገዲ ክወስዱና ይኽእሉ እዮም ዝበሃሉ ሰባት ኣዳኺመን ዝነብራ ኣለዋ ንምንታይ እታ ኣቦ ወንበር ዝበሃል ናይ ዝኾነት ይኹን ውድብ ካብቲ ኮምፎርት ዞን ናቱ ክወፅእ ኣይደልን ብፍላይ ኣብቲ ገሊኡ ብሕንቃቐ ስለ ዝተሓዙ ኣብ ገሊኡ ቦታታት ሕንቃቐ ዘለዎ ግራት ድንሽ ድመስል ኣተሓዛ ዝተሓዙ ኣለዉ ኣብ ገሊኡ ቁርን ከውሕን ዝፈጋግኣና ካሉ ዓድታት እጂ ከከም ዝሓስካዮ ቀየርቲ ይኮና ንመራሕቲ ንሕና ኢና ክንደፍኦም ዝግባእ ንመራሕቲ ንሕና ኢና ክድሕለፍ ወይ ከዓ ክድውረድ ክንብሎም ንግባእ እዚ ጌርናዮ ኣይንፈልጥን ስለዘይ ገበርናዮ ንሓንቲ ናይ ውድብ መራሒ ንክንቀይር 4-5 ዓመት ዝወስደልና እንተኮይኑ
هجدف زبحال نختقير كندي يخوزلك مغناتو هجدف مسبروتي مسصواري ودبات تابلت ايفون طرح يزلون نختقيروم زلو مكراغن كابتنا هجدف يخبدو خوني ፖለቲካናቱ ካብና هجدف يخبد تقاوي مني كودق አለዎ ወዲቁ خريالوني كسيرو خريالني ነዚ ከሪኤ እንዳበልካ ይዝኽየት ስለዚ እተን ውድባት የለዋን ከይበሃላ ኣለዋ እዘይ ኮይኑ ከምቲ ዝግባዕ ከምቲ ዝሐን ከምቲ ተቃላሳይ ህዝቢ ኣብ ኤርትራ ምናልባት ኣብ ፍልስጤም ጥራይ ዝህሉ ድኸውን ኣብ ካልእ ሃገር ኣይህሉን ወላ ተን መንግስቲ ዘለዎን ሃገራት እተን ተቃወምተን ተሪኢኽ 50 ኮይነን እንጠጠው ድብሉ ኣብ ከተማ ዓበይቲ ክትሪኦም ከለኻ ኣብ ኤርትራ ግን ብተፈጥሮ ሁሉ ተቃላሳይ ግን ንድሕሪኡ ጥራይ ድጥምት ነቲ መራሒኡ ኣበሎ ናበይ ወሲድና ኣቦኹም ኣብ ዘሕደረና ዓይነት ተቃላሳይ ከንበሩ ዘሕደረ ይሓዲሩ ዘሎ እተን ውድባት ዳግመ ስርርዕ ገይረን ተፋቂረን ነቲ ቃልሲ ሃንድል ገይረን ብሕብረት ከኺዶአን ዝብል ግምት የለን ተጻወርቲ ይኮና ንምንታይ እንተልካኒ ንሕና ናኣምነሉ ሃይማኖት ቁኑዕ ዘለና ውድብ በይና ቅንዕቲ ዘለና ሃገር በይና ጽብቕቲ ዲሞክራሲ ከምኡ ጥራሕ ዩናትና ርእሲ I don't know ካበይ ከም ዘምጣና ኣይፈልጥን በሕብረት እዚኣ ንግበር እንተልካ ማን ኣበጊስዋ ስለምንታይ ኣበጊስዋ ስለምንታይ ኮስቶ ሙሱ ተራኺቡ ስለምንታይ ከምዙ ኮይኑ ኢንተሊጀንስ ዋላ ዘይብሉ ሰብ ነታ ምጥርጣር ግን ዝለዓለ ኣብቲ ሃይስት ፒክ ናታ ይሕዛ ነታ ምጥርጣር ዳሓር ጭብጢ ዘይነኣምን ኣብ ጥርጣረ ጥራሕ ነብር ኤርትራውያን ዳበዛሕናና ንኸይደልና ብሰንክቲ ኣገዛዝኣና ክኾን ንኽእል ኣልዕል ኣቢለ 3 ግዜ ንዓኻ ወይ ን3 ሰባት ሰራቂዩ ኢለን ድሕር ተዛሪበ ንስኻ ኣውቶማቲካሊ ሰራቂኻ ኣጋጣሚ ኮይኑ እውን ተሃላሊኽካ ክሰርቕ ትኽእል ኢኻ ናይ ኤርትራውያን ባህሪ ማለት እዩ ዘይነበረ ወይ ባህሪ ዘይነበሮ ከምኡ 3-4 ግዜ ትደግመሉ ትልቕ ሒዝዎ ከዓ ከምኣ ክኾኑ ስትሰብ ናይ ምምላስ ባህሪ ተሰዓርነት እዩ ዝመስለና ስለዚ ከይንወሓልካ እታ ሓንቲ ሕቶታ ዝተረዳእትኒ እቲ ንውድባት ኣብ ምንታይ ደረጃ ኣለዋ ንዝብል ብእውነት የለዋን ከይበሃላ ኣለዋ የለዋን ኢልካ እንተነቒፍካየን ፅባሕ ኣለና ክብላ ላይቭ ኣትዋ ኮና ግን የለዋን ከይበሃላ ጥራሕን ዘለዋ እምበር ኣብቲ ስራሕ እንድሕር መፂና ኣብቲ ክግበር ዝግብኦ እንድሕር መፂና ኣይ ነድምዕ የለና እንተ ትምቅላስ ግን ሓደ ኣወንታዊ ጎኒ ፅቡቕ እዩ ትምትእኽኻ ብዋላፋ ሒልካ ከለኻ እውን ሓደ መዓልቲ ኣብ ሓደ ሓይሊ ክመፅእ ስለ ዝኾነ ህላዊኡ ፅቡቕ እዩ እዚኣ ናተይ ርእይቶ ይቐንየለይ ታንኪዩ ስማዕ ኣለኹ ክቡራት ኣሕዋት ክንቅፅል ናብ መስርዕ ዘለኹም ቅድሚ ምኻድና ንጋሻና ክዓቶ ኣፍቅዱለይ 2 ሰዓት ገይሩሎ ካብ ዝጅምር 2 ሰዓት ነዊሕ እዩ ሓደ ንበይኑ ሓደ ሰብ ክስታይ ክገብር መደረ ዕረፍቲ ክንቦ ፍቃደኛ ተኮይኑ ክሓቶ ጋሻና ፍቃደኛ ተኮንካ ቅድሚ ዝቕፅል ሕቶታት ቁሩብ ናይ ማይ ሻሂ ወላ ቁሩብ ክትንቀሳቀስ ከማን ካብቲ ኮፍ ኢልካ ዘለኻ ንፋስ ቁሩብ ሓድሽ ክስታይ ኤነርጂ ክስታይ ክትገብር ፍቃደኛ ተኮንካ ጋሻና ቁሩብ ዕረፍቲ ክንበካ ዶ ገለና 10 ደቂቃ 15 ደቂቃ حمشة دقيقة أكلي أوكي صبوا 5 دقائق 5 minutes thank you أمو أبريغازو اللغة ما يتحزلنا أوروب تتصممو قاشانا 5 دقائق عرفت وصلي قاشانا تمليس ال 5 دقائق أخيلا الله مثلا كينا ما سيلو منتي مايك وصدان أغايت أوكي thank you ألف thank you سمع اللغة سلام دهري خنك اوكي بلا لا مايكروفون ساميدود دالو اي ثينك ساميدود ቁጥር 6 ساميدود ዳላሃ ጦንካ ሬጋናት ካና ብሕቶ ክቀጽልና ኦኬ አንልና በመጀመሪያ ሰላማት ከምላል ገብታት
ناتي حتوتين كل بامو تفرارمو عبد السعودية مالتي عبد السعودية تفرارمون كابتن شوعته مالتي كلها نقر عيتلدن نو سمعت كده سوري سمع له وسمع له اوكي بمجمرة كورغاشنا يغني لنا كذا مسوات غير كاتل لمزا يغني لنا سو انتهي بدي تيا كالي تحتو تيا انتهي زول زاباتي يا سعودية استفرارمو انتهي بدي كالي تريا سالسيتي زاباتي ميليتاري جوين نسي إثيوبيا زبا رابعي تقال تيا بدي تيلي was زعما بزعبا انتهي إلى ترى رابعتي فرات استفرار زعبا يا تي انتهي فورتلي anyway I'll think about it مجمرة مسرحية يعني that's it thank you عندنا اوكي مقالع جميل الله كان عوي مقالع جميل الله ما خمتني عن تبيك ولا خلد سات عن تبيك تعلقوا تسمعوا بالليل واللي عاطله اوكي حج والله اتصل كبر حوي حتى ناي حبراوي ناي حيل بحري ويدما وتهدروا حيلسي حبراو زخونه نمقام سي إثيوبيان ناي هكدفن ويناي سياسن زغبرو مفررام ايترداسن تبلانيرا انتايو نبعال بيت سي ايرأيونيو ستايو زغاطمو ነገር نبعال بيت انتاي غاطموهم زلو አይፈልጥኒ ቅድም ይዝውረ ቅድም ይሕሜታ ዝመጽእ ቅድም ይዝማ ከምቲ ናይ ባህልና ተኮይኑ ካ በተዛዋሪ በአሽሙር በደርፊ በተገሩ ይነገረካ ማለት ለሰይ ሰበይትኻ እንድሕርካለ ሰብኣይ ለሚዳስ ብጋጥ ትፈልጦኒ ካ አይርዳእካን አይተሓስቦኒ ካ እዚ ክኸውን ይዝብል ግምት ይብልካ በተባህለ ግን በአሽሙር በደርፊ በገለ ይወጽእ ሽምከይ ተቀሰ ይሞቱ ይተርፎኒ እጅትና ኤርትራ ዝኸይድ ዘሎ ኢሳያስ ኣብ ስዑድ ኸይዱ ዝፈረሙ ሓባራዊ ወታደራዊ ሓይሊ ተሰማሚዐን ገለ ዝበሃል ሙሉእ ብሙሉእ ኣብ ትሕቲ ቁፅፅር ዝኩሉ ክኽየድ ዝጸንሐ ብሙሉኡ ድኻምና ዝገልጽ ኣብ ዓለም ክኽየድ ዝጸንሐ ኤርትራ ነፍሳ ዘይትኽእል ሃገር ኮይና እንደገና ኣብቲ ሞግዚትነት ናይ ኢትዮጵያ ተመሊሳ ትነብረሉ ከማንሲ ከም በዓል ናይ በዓል ኒውዚላንድ ኣብ ኣውስትራልያ ኮይነን ሓንቲ ኣውስትራልያ ሓንቲ ሃገር ያ ዘላ ንብል ንሕና ኒውዚላንድ ትበሃል ኣብኡ ምስ ኣላ ኣታች ዝኾነት ከም ሃገር ክትፍለጥ ትደሊ ነገር ግን በብዝሕና ፅነት ዝኣካልያ ኮይና እያ ትፍለጥ ሕጂ ነትና ኤርትራ ድማ ናብ ከምኡ ንክወስድዎ እዮም እዚ ኩሉ ክሳብ ንዳኸም ዝደኸሙ ኤርትራዊ ብሙሉእ ክሳብ ዝዳኸም ክሳብ ዝጠፍእ እዚ ኩሉ ድኻም ዝሓለፈ ኤርትራ ነፍሳ ዘይትኽእል ክትመሓድር ዘይትኽእል ኣብ ትሕቲ ኢትዮጵያ ኮይና ክትጸንሕ ወታደራዊ ሓይሊ ድማ ብኢትዮጵያ ክኸውን ሽዑ ወታደራዊ ሓይሊ እንድሕር ናይ ኢትዮጵያ ኮይኑ ምክልኻል ሓይሊ ብፍላይ ድማ ሃይ ዝኾነ ደሞዝ ብጫሞኦም ብክዳኖም ርኢኹሞም ኣለኹም እንዲኹም ኮንጎና ኣማውትና ገለናትና ካርኢኹም ኢኹም ክሻ ምስ ኖርማል ክዳን ይመስል ክዳውንቶም ዋላ ፍልልዩን ተሪኢኸ ዋላ ጫሞኦም ተሪኢኸ ጸርፊ ሕጂ እንታይ ዘርኢካ ዋላ ንዓ ወታደር ኩን እንተኢሎምኻስ ሃዲምካ ከም ትኸይድ ኢና ተሰሪሕና ንሕና ወታደር ኣብ ካልእ ዓለም ክቡር እዩ ሮታ ክትወፅእ ከለኻ ሃፍታም ኢኻ ድኻ ይኮንካ ኣብ ኤርትራ ኮይኑ ግን ወታደር ትበሃል ድምፂ ክትለዓልካ ከምቲ ሃዲምካ ክትጠፍእ ዲዛይን ተገይሩ ዘሎ
ስለዚህ ኢትዮጵያዊ እሱ ጫሙኡ ክዳኑ ፈልጦም ይኹም ካ 250 ብር ዝኣክሎም ነቲ ደሞዝ ክግበረሎም ከሎ ዓራት ገለት ሂብካዮም እቲ ዝለመድዎ ቀንጠመንቲ ብዙሕ ኣይኮኑ ንሶም በዓለም ምዝገቡ ወታደር ክኾኑ ንሕና ክንሃድም ካብቲ ናይ ውትድርና ስለዚ ብኸምኡ መዲቦም ወዲኦም ሞ ሓይሊ ናይ ኤርትራ ወታደራዊ ሓይሊ ብኢትዮጵያ ክመሓደር ተቃዋሚ ዝበሃል ፍንሕንሕ እንተይሉ ዝገብሮ የብሉን ኣብ ኣደባባይ ዓዊሉ ተዛሪቡ ክመውት ማለት በብግዚኡ ተዘይሞተኻ ቀሲሉ ክውሰድ እዩ ሕጂ ወላ ተዘይተኮሱልና መድሃኒት ወጊኦም ክቆትሉና እውን ፀገም የብሎም ሕጂ ኣብ ሓቂ ንዛረብ ተኮይና ተኩሶም ወላ ተዘይቀተሉና ኤርትራውያን ተታኩሶም ምሳና ኣይንኽእሎም ንናዲ ዝበለዚ ዶክተር ብፍቅሪ ግን ክነሸንፎም ኢና ዝበሃል ኣብታ ፍቅሪ ዝበሃል መዓት ቀመማ ቀመም ይደሎ ብድላዮም ገይሮም ከሰንፉና ንማዕርነት ኣይኮኑን ደቃለሱ ደሎ ስለዚ እትናይ ኢትዮጵያ ወታደራዊ ሓይሊ ሓደ ግብፂ ናይ ቀርና ኣፍሪቃ ጎብለል ኣብ ዝነበረትሉ ግዜ ንሕሪኢኹሞ ነትናታ ጎብለልነት ሓይሉ ኣዳኺምካ ኢትዮጵያ ከም ብሓድሽ ተሰሪሓ ተናይ ቀደም ኢትዮጵያ ኣይኮነትን ከም ብሓድሽ ተሰሪሓ ሓያል ናይቲ ከባቢ ፋይናንሳዊ ይኹን ገለ ይኹን ኩሉ ቀረባት ክትቀርቦ ዘይግብኣ ወይ ድማ ብዓይነ ሓቂ እንተሪኢኻዮ ካብ ካልኦት ጥራሕ ክመፃ ዝግብኦ ባሕሪ የብላ ገለ የብላ ሃገር ኤምፓወር ገይሮም ታንክታት ናይ በዓል ኣፍሪካን ዩኒየን ከይተረፈ ኣብ ኢትዮጵያ ይግጠም ኣለዋ ማለት እዩ ከማይ ከማኹም ከም ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ዝስላ ኢንጂነሪንግ ናይተን ታንክታት ናይ ተኻልእ ኮይነን ኣለዋ እቲ ናይ ክዳን ፋክተሪ ናይ ጫማ ናይ ካልእ ግደፎ ኣብ ኤርትራ ዋላ ክንገለ ፋብሪካ ግበር ዕዳጋ ከም ዘይብልካ ዝገብር ነገር ገይሮም እዮም ኣቀዲሞም ኣጣጢሖም እዮም ሕጂ ወታደራዊ ሓይሊ ሲ ዓብ ነገር ኣይኮነን ኢትዮጵያ ትመርሖ ወታደራዊ ሓይሊ ኣሜሪካ ትኸፍሎ ሰራዊት ከምቲ ናይ ግብፂ ዝነበረ ዲሞክራቲክ ኢትዮጵያ ንፈርጌታ ሰብ ፈሲሱ ናብ ኢትዮጵያ ዝኸይድ ኢትዮጵያ ክትበሃል ትጎየሉ ዓይነት እዮም ሶም ክሰርሑ ዝደልዩ ዘለዉ እቲ መፈረራም ናይ ኢሳያስ ከዓኒ ኢሳያስ ኣማራፂ ዝበሃል የብሉን ሰራዊት ብሙሉኡ ገዲፍዎ ወፂኡ እዛ ሃገር ንበይኑ ኣብ መንከቡ ከም ዝኸበደቶ ስለዝኾነ ዋላ ንሓንቲ ውድብ ክቅይራ ክእል እዩ መንቀሳቃስ ኦሮሞ ዋላ እንድሕር ከውሕሰካ እንተይላቶ ክፍርም ክእል እዩ ኢሳያስ ናይ መወዳእታ ናይ ሞት ደረጃ ስለዝኾነ ዘይፍርሙ ዓይነት ውዕል ኣይክህሉን እዩ ሕጂ እታ ኣይተረዳኣትንን ዝበልካያ እቲ ናታ ሙሉእ ብሙሉእ ከቢዳ ዘይኮነት እታ መግለፂት ነገር ግን ክትኣምና ኣይከኣልካን ከም ነፍሲ ወከፍ ኤርትራዊ ከምቲ በዓል ቤትሲ ዝኾነ ዘሎስ ኣይርድኦን እዩ ቅድም ብኣሽሩ ብፀርፊ ብደርፊ ክንገሮ ኣለዎ ዝበልክዎ ስለ ዘይነኣምን ቀልጢፍና ትርር ዝበለ ተሓሳስባ ድዩ ዋላ ልቢ ስለ ዘለና እምበር ዶንግዩ ስለ ዝርዳእና እምበር ይገብርዎ እዮም ደለዉ ወታደራዊ ሓይሊ ዓሰብ እንተዳሪኢኹም ዓሰብ ናቫል ቤዝ እዮም ክገብርዋ ዝደልዩ ከምቲ ንሕና ንሓስቦ ወደብ ክጥቀሙ መርከብ ዕሪፋ ክትራግፍ ገለ ጥራሕ ዘይኮነ ናቫል ቤዝ ናይቲ ቀርና ኣፍሪቃ ዝበሃል ቀይሕ ባሕርን ከባቢኡን እተን ሓያላት ዝጓያያሉ ዘለዋ ንኢትዮጵያ ተጠቂሞም ቶም ኣሜሪካ ድማ ንዕኡ ቤዝ ናቶም ናይ ሓይሊ ባሕሪ ቤዝ ንምግባር እዮም ዝቃላጠፉ ዘለዉ ሕጂ እዚ ኩሉ ዓሰብ ክብሉ ፀኒሖም ግን ማሳዋዕታ ዝንቀሳቀሱላ ዘለዉ እንድሕሪኢኹም ከም 03 ገይሮም ከዓ እንታይ ይብሉ ብቡሬ መንገዲ ስራሕ ኣሎ ገለ ብሉ እዚ ካሊእ እዩ ስለዚ ዝተፈራረምዎ ንሕና ንዕብለለሉ ኢትዮጵያ ድማ ጎብለል ናይቲ ዞባናት ኮነሉ ሄዳይ ካልእ ወላ ሓንቲ የብሉን ዘይርዱእ የብሉን ገለ የብሉን ግን ክንኣምኖ ፀጊምና ኣሎ ከምታ ንዓኻ ክትኣምና ፀጊማትካ ዘላ እንታይ እያ ዘይተረዳእትን እዚኣ እንታይ ድኸውን ዘሎ ትብላ ዘለኻ ኩሉ ሰብ እንዳተረድኦ ከኣምኖ ይከኣለን እንዳንበቦ ከሎ ከኣምነሉ ይከኣለን ከመይ ገይሩ ይኸውን ሃገር ደሱ ኢልካ ከምዚ ኢላ ትሸይድ እያ ንኣብነት ደብረ ዘይቲ ተኸይዱ
አዋሳ አብካል አኺባ ኸየት ኮሎ አቱም ሸየት ሀገር ንባሃል ነርና ኢሳያስ በህይወቱ አው ኸይዱ አድገበቅል ክሽለም ኮሎ ግን ሀገር ሸየት አላህ አይተባሃለ ንምንታይ እንደኸሪልኩምኒ አብ እምነት ዝተመርኮሰ ይምበር እታ ሐቂ ሕጂ ይሸጥ አይደሎ ግን እትሰብ እንታይ ኮይኑ አሚን ጽኒሑ ኢሳያስ ነዛ ሀገር ይከላኻለላ ይደሎ ንሕና ዳ ወፂና እንዲና ይድብል ደሎ ማለት ስለዚህ አብ ክንዲ አብቲ ምእማንን ዘይምእማንን ምጥርጣርን ዘይምጥርጣርን አብ ክንዲ ንኸይድ አብታ ተጻሒፋ ደላ እንደህርኢና ኢትዮጵያ ናትና እንታይ መኽብለ ናትና አውስትራሊያ ንሕና ኒውዚላንድ ኮይና ግን ከአ ክንድና ደቅ ኒውዚላንድ ንጽነት ዘይብልና ዓይነት ህዝቢ ናብ ካሽሚር ገጽና ኢና ንቀርብ አነ ክሪኦ ከለኹ እቶም ኒውዚላንድ ዕብል ዝኾነ ካዮም ንሕና ንካሽሚራውያን ኢና ንምስል ዝተመቃቀለ ህዝቢ ደንጉኻኒ ኦኬ ሶሪ ከም ሓሳብ ክገልጽ ክብል ዘረባ አምሉቅ አቢለ መስለኒ ግዜ ወሲደ ናብቲ ሓድሽ ሕቶ ወላ ንቐጽል I think دهسيسيا خوني نتحطنا هاي كل كبر حوي قصلا نحنا جها انواع هي حصرنا تكايتي تاسو تمدرخنا هاي كبر حوي اوكي بيتا دنگو مسيل نصنيحو نحناسي تزمت زخوننا زلو اوستراليان نيوزيلاند እንደህሪና ወይ ድማ ህንዲ ካሽሚር ፓኪስታን ህሪና ያው ኤርትራ ዝኾና ዘሎ ነገር ኦኬ ሚካኤል ክቡር ጋሻና ማይክ ወዲ አትካላ ክቡር ጋሻና ሚካኤል አንዳይ ማይክ ወዲ አትካላ ፕሊዝ ቼክ ግበረ ድምጽ የለን there is no sound yet ድምጽ መጻና የለን ይበጽሐና ያለን ድምጽ ሳውንድ ቼክ ፕሊዝ ጋሻና ሚካኤል አንዳይ ኦኬ حنسب ይብሉ ሎ ዋጋይሽ ሕዋት حنسب ተጸመሙና አፍሪካ ዘለኹም አድርክንበኩም ግን ጋሻና زازم حسابو اوكي قاشا قرب حساب كزازم قرب حنسا ناي فرق دقيقة كده كنت صب حنسا هو لحن حنسا حساب المصري قاشا انا صبهم وحواتنا هو قبل الاسكافة نوام إدنا حستين لوينو نصبينا عنسا جمال كيسر قوي ليكو تطوزو بلو عبد مليون دا شطوه هنا مقدم يا بعل سول قال مليون شطوه قال ملتا ترديكم مال هو قوم إلنا هنا قاشانا عنسا تا استايك فتنا تا مايك ناتو ساوند ابي اطلع مسكين نتيدو خناس عنسا عائل منسي افرح لزلو زي حتى دخت حتى لك اسكا اغربا انت ويسي انتاي دبل تويس نيرو خبر قاشانا سغاب حجي بزربا طرحنا نقالسلنا إدنان إجرنان كنحوس علينا عزبل مدرس معنيرمو في مبزحته سدتنيا زلو إرتراوي أب كم أستراليان أوروبان أمريكان كندان ما كلاي مبرغني زلو سلازي أب جبرس كم يخسر حذا إدن إجرن أوصل زبالة أب جبر أب بايته كم يخسر أب أستراليا خون كاسي أب بايته كم يخسر كاب سلما وسلف حليفك انتاينا خنقبر تا إذن إقرنا حوصل لازبلاس انتاينا خنقبر زيا خبرها لنا ترديات كاريا حيل منسي دقما اسكا غاشا متي سلازو حنسا ولا عدل نعوخنو بسمعا كالو مايكو نبلالو غون غاشالو اوكي عنتوي كبر غاشا سلام كلهم مدرخ انت يسمعي كاسي سغاب حجي بزرباينا نقالسلنا
ስለዚህ ኢድን እግርን እውን ሕውስ ኣለና እቲ ቃልስና ክዕወት ኢድን እግርን ክሕውስ ኣለና ስለዚህ በልካ መብዛሕትኡ ኤርትራዊ ስደተኛ ከዓ ኣብ ኤውሮጳን ኣውስትራልያን ኣሜሪካን ካናዳን ማእከላይ ምብራቅ ይዝቅመጥ ስለዚህ ኣብ ባይታ ወይ ኣብ ግብርስ እታ ኢድን እግርን ምሕዋስ ከመይ ያክከይድ ኣብ ባይታ ትኸይድ ዲያ እዚኣ ንኽትብርሃለየ ترديك أنك تكون تسفى قبر ويسيك أنك تكون كورد معك أما كفتنا سمعت له اوكي سمعت اللي حدا يقول لي تحطه معي عبد الجزول له سبسي إذن إقرن كوسق تغينس كميو زبليو اوكي كابتي بإذن إقرن كقالة زبل بوزيحيو نعونتي بإذن إقرن حاوي سوق قالة زغل سبد مانتاي زغور له مراحي يدليو على يدليو عاب سبب قدم خاطر خلق زلك تصفى عاب نظريو من نسيت راح قدم خاطر انت اكيد كات كبرو ነገር كاني من على بعض جوجل منقدون توسط خلي خاخم نسي بمرحነት ምሳላ ቴክኖሎጂ ብዙሕ ነገር ክግበር ከአልዩ ዋላ ኣብ ስደት ኮንካ ነቲ ኢዱን እግሩን ሓዊሱ ቃለስ ዝመደበ ሰብ ኤክስትራ ካብቲ ትገብሮ ንላዕሊ እንደ ሓገዝካ ገንዘባዊ ሓገዝ እንዳገበርካ ነቲ ኣባይታ ዘለዎ ውሕድ ቁፅሪ ከም ዝምዕ ክትገብሮ ይከኣል እንተ ደኣ ዝቃለሱ ሲኢልና ይኮናን ቃልስና ሞይቱ ዘሎ ዝቃለሱ ስለስተሰኣኑ ኣይኮነን ተቃልስ ሞይቱ ዘሎ ወይ ድማ ጠቕላላ ኢድን እግርን ስለዘይተሓወሰ ኣይኮነን ናይ ብዙሓት ኣድማዓት ሰባት ዘይተሓወሰ ክኸውን ይኽእል እዩ ግን እሱ ይኮነን እንታይ ደኣ ሳፈር ክሳብ ዝገብሩ ኣብቲ ቃልሲ ምስ ወረዱ ካልኣይ ግዜ ንቃልሲ ሽማ ከም እንደይዝክርዋ ክሳብ ዝኾኑ ክሳብ ዝዋረዱ ንገድፎም እሞ ብዘይ ዝኾነ ሓገዝ ምረት ካልእ ዘለዎ ንገድፎም እሞ ከዓ ዓቕምታት እንዳሃለዎ ከሎ ኤንጂኦታት ኣብ ደገ ከም ድላይካ ክትምስርት እንዳተኻኣለ ከሎ ረድኤት ንፅጉም ኢልካ ፍርቁን ረድኤት ፍርቁን ንቃልሲ ክትጥቀመሉ እንዳተኻኣለን ከሎ ብዙሕ ነገር ኣብ ደገ ዘሎ ሰብ ብኣእምሮ ብገንዘብ ببزوح نجار كحجزنا خالن كله بفلاي بتناي أوروبا كبلوا نسمعه NGO عنده ريجستر كيركاس نا أوروبا هجراتي حجزا خاين سبوا هذا باو جنبارا بأوروبا دول عد ساتيو خي ترفه كبرتو سويدن دو بشكواتناتو نرويج قلدو نتباهله يو ناب عوض بتشوف نحن أجن تقولون ده هاللو كله نتبع أجار زورده بهواته غفل زورده مرز يلوه كساف إثناء أبالنا تجنزب عبي قال سجرنا نوزدو جنزب تراين ده خفلنا كاب كنجبرو إن العابنا قرنا هاللو خي جبرنا خي تعكرنا أتجزي خدنا هاللو أبا هلاي حتى بيلا خدقمو ኣብ ዓለም ዘለና ኤርትራውያን ንኤርትራ ጥራሕ ኣይኮነን ነቲ ከባቢ ብሙሉእ ክጸሉ ዝኽእል ሓይል ኣለና ነገር ግን ናይ ኮኦፐሬት ናይ ምግባር ተኣኪብካ ናይ ምስራሕ ዓቕምና እንዳደኸመ ዝኸይድ ዘሎ እቶም ኣብ ደገ ዘለና ከምዚ ኣውስትራልያ ደቡብ ኣፍሪካ ኣሜሪካ ካልእ ዘለና ደኣ እምበር እቲ ኣባይታ ዘሎ ብጀካ ዓቕሙ ዝኾነ نقلبو كتصالحو زخل نغرو ماتيريال تزي كوينو بزح نغر زدلي ايكونن ግን እዝውን አይገበርና ካለ ካብደገ አውስትራሊያዊ አሜሪካዊ ካለ ዜግነት ሒስካ ንኤርትራ ክትኣቱ ይከኣል ፈምስ አሲሮም ዘለው ጥራሕ በይኖም ኩእሰሩ አይኮነን ቃልሱ እኮ ተፈጢሩ ፍጠር ኮሎ እንዳፈተንካ እቲ መንግስት ሎያል እንዳመሰልካ እንዳፈተንካ እቲ ትገብሮ ዘበለ ሁሉ ከኣኒ ብምስጢር እንዳገበርካ ክግበር ይከኣል
ስለዚህ ካብ ደገ ብዙሕ ነገር እዩ ትፅቢት ዘለዎ ተቃልሲ ልዕሊ ዝኾነ ከዓ ፋይናንሳዊ ቃልሲ ትዝዓበየ ቃልሲ ፋይናንሳዊ ቃልሲ ንበዓሉ ትዝዓበየ ቃልሲ ስለዚህ ኣብ ደገ ኮይና ክንገብሮ ንኽእል ነገር የለን ዘይኮንና ንብል ኣብ ደገ ኮይና ሰልፊ ክንገብር ንኽእል ኢና እዚ ኖርማሊ ተወሳኺ እዩ ካልእ ንኣሽቱ ሓገዛት ክግበር ከኣል እዩ እዚ ተወሳኺ እዩ ኤንጂኦ እንዳፈጠርና ገለና ገበርና ንዘኽታማት መዕበይ ንረድኤት ዝኸውን ንኻልእ እንዳበልና ብዙሕ ነገር ክግበር ከኣል እዩ ኣብዛ ዘለኹዎ ኣፍሪቃ ሓቀሓሽ ወላ ሓንቲ ነገር ኣይግበርን ተመሊሶም እዮም ድልሙኑኻ ፖለቲከኛታት ኣበይ ኣለዉ ስደተኛ ኢሎም መፂኦም ምርጫ ክግበር ኢሎም ተመሊሶም እዮም ድልሙኑና ኣብ በዓል ኤውሮፓ ኣሜሪካ ካልእ ግን ክህሉ ይኽእል እዩ ዝብል ኣዘራርባታት የድሰምዕ ከምታ ኣብ ኤርትራ እንዳኣራ እንዳገለ እንዳተባሃለ ረድኤት ሓሓፊሶም ነቲ ቃልሲ መሊሶ ሓይሊ ከም ዝውስኽ ትገብርዎ ዝነበሩ ንሕና ድማ ኣብ ማእኸልቲ ስደተኛ ኣብ ማይታ ሽሓት ኣብ ኢትዮጵያ ኣብ ሱዳን ኣብ ጅቡቲ ካልእ ኣብ የመን ፋሕ ኢሉ ዘሎ ረድኤት እንዳሃብካ ረድኤት ጥራሕ ከይሰራሕካ ካልእ ቃልስኻ ጉዳይ እንዳተወዳደብካ ክግበር ይከኣል እዩ ግን ከይጀመርካዮ መን እዩ ቮለንታሪ ዝኸይድ ክትፈልጦ ኣይትኽእልኒ ኢኻ ኣሎ ድየለን ክትፈልጥ ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ነዝታት እውን ንእሽተይ ሓገዝ ኣይኮነን ንእሽተይ ቃልሲ ይኮነን ዓብ ቃልሲ እዩ በዙ ክንቃለስ ንኽእል ኢና ወሲንካ ናብ ባይታ ወሪድካ እንዳመራሕኻ ነቲ ቃልሲ እንዳቃለስካ ናብ ትምለሰሉ ግዜ ናይ ጥሮታ ግዜ መዓት ኣለዉ ናይ ጥሮታ ሰባት ኣይደነው ድሕሪ ጥሮታ እንታይ ሰርሑ ይፈልጥን ክመርሑ ዝኽእሉ ኣብቲ ናይ ጥሮታ ግዜ ዝበፅሐ ሰብ መፂኡ ነቲ መንእሰይ ኣለይ መለይ ኢሉ ኣኼባ ገይሩ ፀገሙ ሰሚዑ ክገብረሉ ዘለዎ ነገር እንታይ ክግበር ኣለዎ ኢሉ ሰሚዑ ክገብረሉ ከሎ ዓብ ነገር እዩ ካብቶም ዓበይቲ ዝመፀካ ነገር ኩሉ ፅቡቕ ነገር እዩ መንእሰይ ጥራሕ ከም መንእሰይ ክተቃለስ ተልካይ ግን ካብቲ ህግደፍ ዝበሃል መፂኡ ዘሎ ካብኡ ዝገደደ ካብኡ ዝመረረ ጥራሕ ክግዘእ ንምንታይ ስለዚ ንዕኡ ከነኣእስ ኢለ ይኮንኩን ንውልቀይ እውን እንተዳ ንውረድ ተባሂሉ ኣብቲ ንኺድ ንውረድ ኣብ ዝበሃለሉ ግዜ ካብቶም ንድሕሪት ዝተርፉ እሞ ነቲ ሰብ ኪድ ንቅድሚት ሕለፍስኻ ተቃለስ ዝብሉ ኣይኮንኩን ከም መደበይ ኣብ ባይታ ወሪደ ክቃለስ ካብ ዝደልዩ ሓደ እየ ማለት እዩ ኣብ ቅድሚ ሰብ ክትዛረብ ከለካ ኩሉ ግዜ ንጹር ክኸውን ኣለዎ ግን ብዙሕ ነገራት ኣሎ ኣብ ከምዚ ዓይነት ክዝረቦ ዘይክእል ግን ከዓ ክትዛረቦ ዘገድደካ ብዙሕ ነገር ኣሎ እቲ ኣብ ባይታ ዝወርድ ሰብ ተመሊሱ ነታ ቃልሲ ትበሃል ቋንቋ ኣነ ዝበዝሕ ዝተውዕመ ውሑዳት እዮም ሰርቫይቭ ዝገብሩ ሓደ ክልተ ሰለስተ እዮም ዝኾኑ ኣብታ ቃልሲ ይኸዱ ኩሉ ነገራቶም ክሳዕ ዝውድኡ ይኾኑ ካብኣ ንደገ ገፆም ምስ ወፁ ከይትዛረበኒ ቃልሲ ገለ መሊልካ ከይትዛረበኒ ንምንታይ ፈቲንዎ ያ ብተግባር ስለዚ ንሕና ብዘይ የገድስ ተስፋ ክሳዕ ዝህቡ ዕንበባ ክሳብ ንርኢ ፍረ ክሳብ ዝንርኢ ገለ ኣይንፀበይ ኣብቲ ባይታ ይቃለስ ኣለኹ እንተዳ ተባሂሉ ነቲ ይቃለስ ኣሎ ዝበሃል ኣካል ንሓግዞ እንተቀደወ ፅቡቕ ተዘይቀደወ ፈቲንና ንቃለስ ኣለና ንሕና ግን ተስፋ ዘለዎ ክንርኢ ክንብል ዘታልለና ንርኢ ኣለና ሓደ ግዜ ከዓ ዘታልለና ከዓ ረኽበና ኣሎ ስለዚ ገንዘብ እውን ሓይል እዩ መዓዳ ሓይል እዩ ምኽሪ ሓይል እዩ ካብ ብፍላይ ካብ ዓበይቲ ኣብ ደገ ኮይኖም ናይ ነዊሕ ተመክሮ ዘለዎም ባህላየ የቐኒለይ ሓውና ካብ ወይ ኣውስትራልያ ወይ ኣሜሪካ ታንኪዩ ክቡር ጋሻና ክንቅፅል ምስክር ቃልሲ ኣብሬጋ ኣለኻ ማይክ ንኣኻ ምስክር ቃልሲ ምሳና እንድሕር ደየለ ወዳዓሊ ኣለኻ ወዳዓሊ ኣለኻ ትኾንካ ምስክር ቃልሲ ምሳና እንድሕር ደየለ ኮይኑ ወዳዓሊ ኣነ ስምዖ ኣለኹ ክቡራት ኣሕዋት ወላ ወፂ ከኣቶ ሓንሳ ማይክ ምሳይ እንድሕር ኣሎ ርብሸኩም ኦኬ ስምዖ ኣለኹ ሞ ምስክር ቃልስን ወዳዓልን እንድሕር ደየለኹም ኣለኻ ኦኬ ይሰምዓካ ኣለኹን ምስክር ቃልሲ ማይክ ከመን ኣይሓስካያን ማይክ ኣይሓስካያን ኢትካ ልዕልካ ኣለኻ ግን ማይክ ኣይሓስካያን
الله واحد من لوك ما يكتب الحز سمعنا اللي هذا الله واحد من واحد من سي الله ود علي ديبك الله اب مايك الله مسكر بدحريو حدا سوري يعني احترا بلا زحوتك حتى درايفنج قبل الله خسي اب اسرا سنسي لو خاطنا إثيوبيا نسدد على نايلو من تحليف نيرو تامعت تياسي كونيلو دي حزب إرترا صرحوا زي تقادلون تسوقون مثل تسوي ذاك اللي عرفوا نيرو أي كذا عربنا بتاع إسرا سنة إذا نقدر زي تزاريبه خليه تعطي كاني لما أنت تبدش تبر بتودد تأثر له عشان شو عطنا عامل زجبره لو ما أنت معلتها أخذ بسابا بوستر يوم صدق لي بزابه بيتروس البحر ونريل فتحونا بسابا فتح جديد وأزيسي كمي خاطريو كوني في ريتراو بتشلاوديس ولا انتهي ثانك اوكي تا ني اسرا سنه زبلكا ازي اقداسي غير حزام تايا اب 10 سنه سوق يلو صنيحو ناي إثيوبيا لوخات ناي إثيوبيا سديدو اب إساس اب دليتات ناي دصوت إساس لك اخم ناي كازينو اب تندليتات ناي دصوت نتندليتاتنا خرينا لو سلازي انتي زغبر زلو إساس تدايلنا كم املاح لك كم املاح اندي تمليخوتي هاجرنا اب 14 قنبسي عمد يفتح دخون نقوام تغبرو دخون خون نتاثر بيتسب وصالنا دخون اندابلكا سو دصبيلو سب محيرو زي فلت سب كوي اساس مالت اسيرون بر محيرو يفلتني اجا ابت 14 قنبت كمحيرو صبيو قوام كتغبر صبيو حد ነገር ገለ ነገር حدش ነገር كغبريو زبل بزيرو 3 خمو صبيو 10 سنه ድማ مس هيوتنا يزخونه ኤርትራዊ مس تستقفله مسواعتي عبز خونه متأسسار ስለዘለዋ በቃ اب 10 سنه سلام كلتين درعا 10 سنه سواعتنا نخبرينا سلام مس ኢትዮጵያ ሆውናሉ እዚን ክልቴን ጥራሃን ብስሊ ጎልን درعا ነቲ ህዝብ ንምትላል ተጋግዩ ባህላ ይፈልጥኒ ኢሳያስ صبوق نخبر يدغاغمبر امتلال تغاغي يفلطني لذا 10 سنه ابغبو ناي متلال بايتا يتطيمل ولاون اخيبا يطلبو ابزنو بورلو خوون خيليو اتا نسون بعالونا اديس ابا زمصلا غزي ساوا خيدو خاف ساوا من ياخولل ناب اديس ابا خيدالهمو صبوق غاطامدو غليلو نتوم منسيات نتوم تعدمه تمهارو اعليلوم يخيدو كبعال جنرالي منستريتها حبيب مالك ስለዚህ ናይ ምትላል መንገዱ እዩ ሽድሽተ አላት ሽድሽተ ለማዓንቲ ጀግና አቦና ቤትወደድ አብርሃ ዝተኣሰረሉ ሓደ ኢልካ ጽቡቕ አጋጣሚ በዝሎም ማዓንቲ ተኣሲሩ ንብሎ ዘለና ናይ ቃልስና ምክንያቱን ከምኡ ዝመሰሉ ጀጋኑ ስለዝተኣሰሩን ቦቢሉ ከዓ መላእ ሃገር ስለዝተኣሰረትን ስለዝኾነ ጽቡቕ አጋጣሚው ግን ቢትወደድ አብርሃ ክዝክሮ ወይ ድማ ተዓለቱ ቲኣ ንክዝክሮ ዝገብሮ አይመስለን በዛብህ ጴጥሮስ ኣብ ዘለኽዎ ቤተሰብ ሁሉ ኣብዛ ዘለኽዋ ቦታ ኩሉ ግዜ ድጽበዮም ቤተሰብ ሁሉ ብህይወት ውን የለን ኢሎም ዝኣምኑ ክሳብ ሕጂ ከዓኒ ኣይተፈትሐን ናብ ስድራ ቤቱ ውን ኣይከደን ስለዚ በዛብህ ጴጥሮስ ንምንታይ እዮም ዝጥቀምሉ ሓሚማ እንዳደላ ሕጂ ኣብዛ ሓሚማትሉ ዘላ ግዜ እቲ ናይ ደቡብ ክፍሊ ዘይተለዓለ እዩ ዘሎ ስቕ ኢሉ ዝነብር እዩ ግን ድማ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ከም ዝተናዓቐ ይፈልጥ እዩ ስለዚ ንሕና ስለስቕ ዝበልና ዲና
ጉዳይና ዘይዝከር ንኸይበሃል ጥራይ ነጎሼት ገብሩለው በዛብህ ክፍታሕ ዘራረቡለው ለማ መገርሳ ተላኢኹሎ ክምለስ ከሎ ሒዝዎ ክምለስዩ እንዳበሉ እታ ናይ ምትላል ኢትዮጵያውን ሓሚሞም ስለዘለው እታ ናይ ምትላል መንገዶም ካገብሩለው እምበር በዛብህ ጴጥሮስ ዝበሃል ኣብ መሬት የለን ምክንያቱ ቤተሰቡ ንበየነ ጴጥሮስ ዘለዎም ቤተሰብ ኣብ ጥቃ ያለው ኩሉ ግዜ ከመይ እንታይ ኣሎ ሓድሽ ገለመለ ዝብሎም ነታ ነገር ነታ ንምፍላጥ ዋላ ሓንቲ ዳሃይ ዝበሃል የለን ጥራሕ ዝክረና እዩ ይኽብረና እዩ ሃገሩ ፈትዩ እቶም ሃገራውያን እሱራት ይሓስበሎም እዩ ንኽበሃል ዶክተር ዓብይ ዝገብሮ ዘሎ ናይ ምትላል መንገዲ እዩ ኢለ ዝገብራ አቶ ኢሳያስ ሶሪ ሎማ አንተ ቦስተር ገሮማ ነሮም ካቦሌ ኤርፖርት ቆበልዎ ከለው አዲስ አበባ አትሎ ሎማ አንተ አዲስ አበባ ሰዲዶምና ካቦሌ እንዳተቀበልዎ ኣብ ኩርሲ ኮፍ ኢሉ ከሎ አዲስ አበባ ካትኸሎ ሎማ አንተ ሎማ አንተ ኦኬ ፎሎ ክገብራ ቤተሰቡ ስለዘለው ንብዛ ጥቃይ እንኳን ሓጎሰኩም ኢለ ወጪ ዲ ወጠን ዳሃዩ ክገብረ ወጪው ክኸውን ንኽእል እዩ ኢሳያስ ግን ንህዝቢ ኤርትራ ካብ ዝንዕቆ ካብ ዝጠልሞ ኩሉ ነዊሕ ገይሩ ሕጂውን ብኸምኡ ክቕፅል ወላ ሕጂውን ብኸምኡ ክቕፅል ነቲ ወዲ እውን ኣገቢልዎ እዩ ካብኡ ንፅበዮ ፅቡቕ ታሪክ ምስልና ዘርኢ ታሪክ የለን ናይ بتودد أبرهة عسيرو تمالي برهانة أتو برهانة برهة عسيرو تم قدامات منسترات بمولهم على هاي الدروع زلوهم تعسيرهم على محمد شريفه بزعبانا انتهيو يكون بزعراوان والحنتي زحاسبو صبغنا غيريلا كم تافتا مصحف ابزخونا مصحف خون علل كم تانا زمص اخوانا تناصنت كتفاي كسقلاي زخ غبره اندابل دفكرلو مسخره نسايد غبردلو ولاونكو بسنا امراو صلل كونو نخيل تم تمريحم زخدو يواعوم نسو منبر سو صللون كونو نخيل ስለዚህ ህዝብ ኤርትራ ጽቡቅ አይሐስብኒ አሽካዓላ ሊዝገብር ዘሎ ነቲ ኢትዮጵያ ዝበሃል ካብ ዝተኻለ መንገዲ ኩላት ሕቶ ዘይሕተተሉ ንመጻይ ከኣኒ ናብቲ ናቱ ሩትስ ዝኸደሉ ንበዓሉን ጽግዕተኛ ከሓትት እንተኮይኑ ፕሬዲክት ክንገብሮ ንኽእል እንታይ እዩ ኣብ ኢትዮጵያ ይኸድም ድኽእል ወይ ካብተን ዓረብ ይኸድም ድኽእል ናብ ካልእ ገጹ ሃድመሉን ክነብረሉን ዝኽእል መሕቢኢ ብዙሕ የብሉን ስለዚህ እሱ መንገዲ ዝጸርግ ዘሎ ዓደቡ ከኣቱ ዝደሊ ዘሎ በረነ በየነ ጴጥሮስ ፈቲዎ ነቲ ደገፈ ጴጥሮስ ነቲ መንሽሙ እዚ በዛብህ ጴጥሮስ ፈቲዎ መስለን ግን ዋጋ ዕዳጋ መግበሪ ንዕኡ መዋገይ ከመይ ገይሩ ካብ ስልጣን ምውዳቅ ፈጋዕጋዕ ኢሉ እንተዳ ምውዳቅ ኣጋጢምዎ ከመይ ገይሩ ናብ ኢትዮጵያ ዕቁባ ሓቲቱ ብሰላም ከም ሓደ ንጉስ ኣብ ኢትዮጵያ ከም ሃይለ ስላሴ ዝበለ ዓይነት አንቱም እንዳተባሃለ ዝነብረሉ መንገዲ ገብር ኣሎ ንሱ እሱ ስርሑ ይሰርሕ ዘሎ ብኻልእ ዓይኒ ኣይርዮን ኣብ ቀደም እውን ንኤርትራ ኢሉ ዝወፀ ኣይኮነን ናይ ኤርትራ ቃልሲ ክዕውት ኢሉ ዝተበገሰ እውን ኣይኮነን ዝብል ግምት እዩ ዘሎ ተቐነለይ ታንኪዩ ክቡር ጋሻና ስማዕ ኣለኹ ዶ ገዛና ስማዕ ኣለኹ የቐኒልና ጽቡቕ ኸይድ ኣሎ ብናተይ ወገን ዳርጋ ንጹር ዝኾነ መብርሂ ይወሃቡን ስለ ዘሎ ብዙሕ ዝተሓላለኸ ነገር ስለ ዘየለ ብዙሕ ሕቶታቱን ዳርጋ ዘየለ እዩ በዚ ኣብኡ ከለኹ እግሪ መገደይ ናይ መጠረሽታ ክሓትት ንዝደሊ ሓንቲ ዕድል ክብ ሓንቲ ሕቶ ንጋሻና ሕቶ እንድሕር ኣለኩም ኮይኑ ላስት ዋን ከፍቅደልኩም ሕቶ ኣለኒ ዝብል ሰብ ሓንቲ ዕድል ክብ እንድሕር ዘየለ ኮይኑ ንጋሻና ኣመስግነ ነቲ
ናይ ሎሚ መደብና ክዛዝሙ ይስማዕ ንሕራ ኣለኹም ናይ መጠረሽታ I just 1 minute ሕቶ ንሕራ ኣለኩም ኣብ ሎሚ ዝወዓለ ኣርእስትን ኣስተምሮን ናይ መጠረሽታ ሕቶ ዕድል ንሕቶ ቅድሚ ናብ ርእቶን ለብዋን ምስጋርና ማለት እዩ የለን እንድሕር ኮይኑ ክቡር ጋሻና ሚካኤል ዓንዳይ ኪዳነ ካብቲ ሎሚ ዝሃብካዮ ኣስተምሮን ካብቲ ዝቐረበ ሕቶታት እውን ዝተረሰዐ ወይ ዘረሰዓካዮ ሕቶታት ኩሉ ስለዝኽእል ከም መዛዘሚ ናይ ሎሚ ዝነበረ ኣስተምሮኻ ናይ መጠረሽታ ዕድል ንዓኻ ክበካ ንእግሪ መገድኻ ከዓ መልእኽቲ ንህዝቢ ኤርትራ ከተመሓላልፍ ተዓድል እውን ክትጥቀመላ ንዓኻ ክቡር ሓውና اوكي غني لي او قبل كابزنا لهم عندي بخبر زدالكم ومدى بزوح زدخمكم له بوغني ونشتي نعرفهم زي بتكمل زي ما صعبوا زغلوا جزء واقع غفلكم كما سبناكم فوتو كلهم عدالوتي سمعتي حتى تبوموا لهم مسمار زلهم عبيتنا عشتون كملوا بوا عب نفس وقف إرتراوي كلا بوز دلي انت اللي يقول انتايو بزي مترطار نتقمنا خنبل كم زي إسياس نزي فلطو دكتور أبي زبها الحاقف وتمر عبدو سعيمو سلام دوخ على دخول اللي قبر زلو نحنا قداي وشتنا نفعلت لبنا نفعلت أتحساسبانا نفعلت حدا حدا زلو صبغ نجر دربنا زين الدرابي حزبي بحدنات كميجرنا قداي هاجر حبيرنا دمصنا ولا نسمع حبيركا دمص مسمع مالتنا عالم من قطقات مالت اب حبرت كل غزي حيل له اب حبرت بركت له اب زحابر كالو صبغون حما انت لا تسمعي عوتي اب زلو عدي تأكيبهم نسراق نحركن دلو دليهم حبوا ولا حد تقبرني تأكيبهم نسراق قتلوا انت دليهم انت قتلهم اتحقي عبد بصحو يبلو نبعلو تحقي يحدم نمنتاي اب حبرت حيل له نتخفاتهم يدنقوا يلهم ግን انت حابيرك حيل له تقبرو تخيل ነገር አለ ስለዚህ ኤርትራውያን በብዘለናዮ ጉዳይ ሀገርና ከይተዛረብና زين وعل انصنا نسمع بيرنا هذا عينت مرقصي اب لولاونت هاجرنا يحالونا اتزي ترفه ببزعمنا له نقالس اتي بركاوي قالس ندغفو እንዘባው حاجز نغبرو حمنالو አይበልናንዶ እንዳበልና ሳፈር ከገብር كل አይነት ፈተና እንትና ኢትዮጵያ ሁሉ ማርዶ ካልዶ ደምብዝ ቀዝገ ነዝጉዕዘ ኣብ ጥቕምና ንጠቀመሉ ነውዕሉ ወላ በግዜ ቀደሙን ዞም ኣብ ግዜ ጀብሃ አሜሪካ መን ካል ዝኸዱ ሙሉኡና ኢትዮጵያ መን ዳንአቶም ገለም ዝጥቀሙ ነይሮም بجاكات خال فورج تسرحو سلازنا ኢትዮጵያ መንነት ሒዚ ሞ ነዚ ሰብዚ ከም ኢትዮጵያው ትሪት ንግበሮ ዘይኮነ መስተጋገርን ንጠቀመሉ ከብር መቸም ጽቡቅ አይኮነ ተዝበት መንጢልካ ዲን ተተመንጢልካስ ገለ ነገር ክትገብር ሓይሽ ስለዚህ መንነትና ኢትዮጵያ ሒዙ ዲሰብ መንነትና ካሒዙ ዲ ካብታ መዕለቢቱ መስዓለ መንነትና ንምለስ ትራዊ ሃገራው ለዝኾነ ነኽብሮ ዝኾነ ትራዊ ረኺብናዮ ቀደም ነበርና ዘውርስና በርግጥ አላህ አውሶና ትራዊ ብዙኾነ መጠን ንከባበር እዚ ከምዝ እንዲው እዚ ደጋፋይ እንዲው እዚ ተቃላሳይ እንዲው እዚ እዚያ ውድ ብዚያ ከምዝ እንዲያ ከይተባሃልና ፍቅሪ ኣብ ነርየሉ ግዜ
تسفى مغرق أوتهم أبسل تنزلوا بزقبروا بدل نحن ما خنقول بدلنيات هتكوينا ارتراب حدقا خيط ودق كيدك أصنع نقبرو نقبر أبنك حانت محبر تأكيبا ودب تأكيبا خقبرو زمدبرتو نقر بصحوف انت دا عداليا تشك برو تمليسا نسب كساب دسمع تريح حاسو تسمعيها بحريو خي تكبر كايو سوق تبل تقونكا نفسك ايتقنقم ايتنقف ايتنقف اندحر كونكا ابت بصحو نقر بزعمت انت حامل فازخ دبريتي تقبرو اخت فتنو تغيليها زند خاماتن عواتاتن زبق خلال نتم نهزب رقيصهم اب كساد هزب دو يلوم زلو كو قتلوم يل كتزارب كلها مستر خون خيلي اذا خالق نحنا نقبرو نطفتات نيرترا صبوق محساب اما تبعتنا صبوق مزراب نمتغبارو مسعار اذا مستر يكونن ولا اساس تسمعوا لا سنبدي لحضر ندام بدي خاص حضر بفرحي انت دا زي سمعوا وغن زقدده زيوم حضرتنا تقاومت زبال يلو يبلنان اندا بلخنا كنبريو لازم مستر يكونن تصصبقنا حسبو كله ابقى حزبي تذكرنا قرعنا كلنا مقلاسنا زحفر سلازي يكونه تقاومت مغانا حفرلو سلازي يبلنا كنقاوم كلنا رأسنا دنينا عين قالس ወይ ካነ ደፎ ከደም ከለና ረብሓ ከም ዘለዎ ንቃወሞ ዘለና መትከል ዓወት ከም ዘለዎ ንቃወሞሉ ዘለና መትከል እንዋህ ይሕፀር ብዘይገድስ ህዝቢ ክፈልጥ ሓደ ዝድግፎ ዘይፈልጥ ደጋፋይ ንምንታይ ድግፋሎ ዘይፈልጥ ንምንታይ ጠቃዓሎ ዘይፈልጥ ክኮርዕ እንድሕሪ ካዮ انتهى الآزي يخرع علنا عطم نقالس بس سالسي سالاتنا ميديا قالسي كلهم اب نهقدف كتاقعلو دصنحو تم زبزحو ادمعات زبهالو سبات مچمه هاغراو ونوم كابانا نلعلو خوينوس اب قالس تسلفهم مچمالو ناي قدن ودب ابال ودب ገለዘ ይኮነ በናቶም ማኒፌስት ሊመጨማሉ ወዛረቡሉ ወድ ሰውራ ዛረባሉ ዳንችና ዛረባሉ ካልኦት ዛረቡሉ ስዑቡሉ ነህና ዌልካም ጥራሕነ በሎም ንጎስጉሶም ነምጻዮም አመፈልላይ አይነመን አባላት ሓንት ውድብ ኩስቶን ስለዝኾኑ አብጽሊ አይነመን አባላት ሓንት ውድብ ዳነ ዝፈልጦም ስለዝኾኑ አይንፍተዎ ربحانا تقاطرتن تتواصلون علنا تفولطم سباتون بودا بفوتاوي يجمر كم زبحال تفولطم سبات مجمريا قداي زغبرو نتي زفولطم سبيم قداي زغبرو إساس مجمريا قداي زغبر نتوم مسوس تقالوسو قداي غيرو انا مو فيزا كم ذهبنا حسبو زين فلط عالم نزاور كم زلنا حسبو ابرتراتن ሁሉ ምነበርናን ከምዚ ተሙሱ ዝነበሩን ኩሎም በሊዑ በሓደ ይጥፎማል ለዚ ቡዳ ከምዚ ፎታው ይጅምር احنا ها ተጻባጸብት ንኹን ተጻባጸብትን ተቆጣጠርት ንኹን ገንዘብና እንደኸራው ፊናት ንጻባጸብ እንታይ ተገይሩ እንታይ ተገብረ ንቆጣጠር ስለዚህ ወላኳ አንተ ነቀፍና ነተነቀፈታ እትስተሰርሐ ስራሕ ጠቅላላ ንምድምሳሱ ዘይኮነ እንደገና ኃይል ወሲኹ ንክደፍእ አይሰራሐናን አይተግበርናን ተዛሪምና ጥራሕና ቅብል ኮለኹ እንደገና ነተ ተግባር ክንጸቅጠሉ ምንቲ ውሕሪዱ ለሞ ክንጸቅጠሉ ምንቲ ክበዝሕ ብዝብል ዳምበር ጠቅላላ ነተቃል ዝፈጽም ካነ መቅላሉ አይኮን ብዙሕ ተስፋ ዘለዎም ሰባት ውሽጢ ህግደፍ ኮይኖም ከም ደገፍ ዝፍለጡ ሰባት ንተቃወምቲ ከም ድጸልኡ ዝፍለጡ ሰባት ፕራይቬትሊ ምስ ነፍስ ወከፍና ይዕሉልዮም ሕጂ ኣነ ዝበሉ ሃገራውያን ኮይኖም ኣለው ንሕና
جيم تشينجرز نكون نحنا نتجم نغيره حج انتاي كجبر على مساختي نخفت زربا خين وحالكم زغل ملؤ ليتي بحسب بصبق امسينا عمود اتا زربا خين وح اذا ايد كانبل كدما ناي قدني عوتنا ناي قدني ስለዚህ አጆሁም አጆና ኢለ ጥራህ ያخላቦ በዝ ምሽት ዝሐስበ ካለ ካባሁም በአሁም ወገን ትብሉ ወተልዩ ለበዋና ባይድማ كسمع دلوي أني اللي سنيلكم زل سمعهم ني كبرت هابلي نعهم زي بك عملت زي 3 ساعات قفا بلكم كبرت هابلي ودي الله كبرت هابلنا كبر غاشانا نايلومي ميكائيل عنداي كدانه حجون دقيمة بشمين بشم كلهم أما حضرتي جزانا حضري جانونا أن كلهم تخطات التجزانا كمسجنا كعف كدلي حجون جزيخات فيك مسانا نتولو كنتات استمروه يبكى كنجبروز جبعنا عينتك على لسا كتمعدنا حجون بشم كلهم تساتفتي يغنيلنا كبر غاشانا عبكال لجزيخا أما حضرت جزا بخال زعبانا رأسن مساخا ركب جيروم عبز قتل ركبنا كال قصالي أرستي قداي حجر كرحبنا حسكايا زرحته فاينت كتقصلو أو خلوه حصنكا أنا لو ما أنتي حيل منسي ملقتا ودولانت أما حضارنا يزال لو ما نبركي عبكال لجزي حدا زمصنا زنبر حبريتا عايش شموم على اليوم اندا تجاربوا حتتي سلمتا يوم شموم على اليوم زي حتو زبل يمصنا له اي هوب ابقصالي حتتي ون لك معرغا شمكم على لكم يتقربوا دول تقربوا حزبون من اذا حتدولو عينت حتو شمكم اندالا لكم كنغبرو تفقدونا حجون يدلنا ناي كلنا غداي هاجر سلازونه عب قصالي محدرا زي حتو قربلومه بزح مسألة سلازوا على معنتي حتتي نفسهم على اليوم سيز بيرتراز وبو استمروا عايشنا مالتي سوري حتتون معريو شموم انداغلطو حتوتاتهم قربوا كان تابع كنقددينا عب قصالي بزي مدبزي يغنيلنا كبر غاشانا نيلو معنتي ميكائيل عنداي اب مدب رئيتون لبوان كنساغاغرينا حيل من الصحاوي هذا سبب يا اخي كده كله ببريبات حتى مسيا غاشانا ميكائيل اب دحنا يمطرش حتى كان حتى اوكي جمال تاع نقبرينا غاشانا يعني سخادي خاني سياس حتى تقول الله انا في ترداتن ግን ንሱን ድሕር ተረዲዋ ኣብ ስመራዲ ወላ እንታይ ኣብ ሓደ መድረኽ ስኻዲ ሓቲት ካይላት ተብላላ ማይክ ንዓኸኩር ባሕራይን ንሲዲትና ኻኒ ኣመዝግና ክብራሕወይ ታህተ ሰማዕኳን اوكي مو جمال جون اوكي هراي دحر بشكم تراي تاخن قبر دحريت مسيح انت عرفتنا اساس ابقل مدرخ حتيت كان كان سخالي خاطب لك الله كما يعني رات مدرخ اتحتتا جلس جزيت لك اي حاطط كون اي تراخمنا نبلطنا حاطط كون وغنات ولا بسوا بزخط كل جزي ابتناي سوا ناي تعليم زنورلو جزي ذكرني كلت خوينا نتي محلاق غبريهم زنبر جزي نابت محلا نغيد نتقابعنا دربنايو مس سلف خنمص لزي قالنا ابتي ندوارديا او تروفو خم مسرع وچخو ميلومنا سوم كيدوم إساس دمريوم ولا ود قد دمريوم كيدوم بحيلوم تمليسوم مالتي لازم إساس حتى تكون غني لي
ታንኪው ክቡር ጋሻና አጀውን ድሕሩን ዝመጽሕት ከም ዝብም ብኽብረት መምላስካ በጃኹም ዋላ ትሕቶታትኩም ሲ ኣቐድም ኣቢልኩም ንምሕደራ ገዛ እንድሕር ሰዲድኩምልና ንሕና እውን ሓቶ ስለንኽእል ኣቐዲምኩም ግን ዋላ እንድሕር ሰዓት ግዜ ክስታ ይኾነኩም ኮይኑ ኣብ ድርኡ ዋላ ክትሰዱልና ትኽእሉ ኢኹም ሕቶታትኩም ምክንያቱ እቲ ኣርእስቲ ንዛዕባን ሓውደልና ብፅሑፍ ታንኪው ኣብ ቀፃሊ ኣይ ሆፕ ን.com ሕጂ እውን ደጊመ ሶሪ ምስጋነ ምክንያቱ ነቲ ዝበዝሐ ክፋል ሕብረተሰብና ኣብ ናይ ሚድያ ብኢንተርነት ዝከታተል ዝበዝሕ ካብ ኣብ ፓልቶግ ኣትዩ ዝሰምዕን ዝሳተፍን ነዚ ክውን ንክገብሩ እውን ኣብ ዝተፈላለየ ዘርጊሖም ህዝቢ ንክሳተፍ ነዚ ርእቶታት ኣብዚ ንሕና እውን ንረኽቦ ዘለና ሕጂ እውን ደጊመ ስኒትና.com ከየመስገንኩ ክሓልፍ ኣይደልኒ ኣይተሓዝ ማና ሓንቲ ወይ ዘይምዝካረይ ስኒትና.com ክሳብ ሕጂ ከይተሓለለ ኩሉ ትንገብሮ ዘለና ኣግንግዶ ንህዝብና ዳይሬክትሊ ላይፍ ዘመሓላልፍ ኤን ዶኩሜንት ከም ሓደ ሰነድ እውን ናይ ፅባሕ ንጎ መወከሲ ዝኾነና ሕድሪ ጀጋኑና ሓደ ካብቲ ዝዓበየ ክፋል ስራሕ ሒዝዎ ዘሎ ስኒትና.com ሕጂ እውን ከይተሓለልካ ትገብሮ ዘለኻ ግቡእና እዩ ግቡእካ እውን ትገብር ኣለኻ እዚ ግቡእካ እዚ ከዓ ኣይ ሆፕ ሓንቲ መዓልቲ ፍረፃማና ኩልና ግን ዝነገሰት ሃገር ክህልወና እዩ ታንኪው ቀፅሎ ኣብ ጎንኻ ኣለና ኩሉ እቲ ዝድለካ ባና ሕድሪ ጀጋኑና እውን ፅባሕ ንጎ ብደገፍ ህዝብን ብዓቕሚ ህዝብን ቲቪ ንኤርትራውያን ዘገልግል ንኽትገብር ቅርብትያ ኣብ ቀፃሊ እውን ከማኻ ዝመሰሉ ካልኦት ብፆትካን ክኢላታት ህዝቢ ዝተሓወሶ ናይ ዓቕሚ ገንዘብ ከምቲ ክብሎ ፀንሐ ናይ ሎሚ ጋሻና እውን ገንዘብ ዓብ ድፍኢት ኣለዎ ኣብ ቃልሲ ሓደ ካብኡ እውን ሓደ ድሉል ሜድያ ጌርካ ንኩሉ ህዝቢ ኤርትራ ከተረኻኽበሉ ትኽእል ናይ ሓበሬታ ማዕከን ምውናን ሓደ ድፍኢት ዘለዎ ሓደ ካብቲ ዓብ ቃልሲ እውን መንግስቱ ነታ ደይጠቕማ ዝነበራ ራድዮታት ናይ ድምፂ ሓፋሽ ኩና ኣብቲ ሓደ እውን ዝነበራ ኣብ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ንኽዕፍነን ብዙሕ እዩ ዝፍትን ነይሩ ምክንያቱ ሓበሬታ ኣብ መጠረሽታ ሓይሊ እዩ ሓበሬታ ሓይሊ እውን ስለ ዝኾነ ነዚ ምዝርጋሕ ናይ ሓበሬታ ዓቕሚ እውን ብግቡእ እንተተጠቂምናሉ ናብ ዝማዕበለ ጥርዚ እውን ድሕር ኣብፂሕናዮ ንቃልስና ሓጋዝን ኣቃላጣፍን ክኸውን ስለ ዝኽእል ስኒትና.com ኣይበዛሓልኩምን ግቡእኩም ትገብሩ ኣለኹም ካብዚ ሒዝኩሞ ዘለኹም ብዝማዕበለ ስራሕ ንክትሕዝዎ ሕጂ እውን እዚ እውን ነዚ ገዛ ዝምውላዕ ኣብ ጎንኹም ኣሎ ናብ ዝዓበየ ስራሕ ንምስግጋር ታንኪው ናይ ሎሚ ጋሻና ኣብ ዝሓፀረ እውን ኣድላይ ኣስተምሮታት ሒዝካ ክትመፃና ናይ ሎሚ ብጣዕሚ መሃሪ ነይሩ መሃሪ እውን ስለ ዝነበረ ሕቶታት ፅፉፍ እዩ ነይሩ ኣብ ልቦዋን ርእቶን ከዓ ክንቅፅል እስኻ እታ ዘለዋኻ ግዜ ክትከመለን ክሕፅረልኩም ታንኪው ኩልኹም ኣብ ሪጋ ዘለኹም ሬድ ኦፍ ክንገብረልኩም ኢና ኣብ ሪጋ ዘለኹም ምስተሪሕ ኮንኩም ትዲቡ እቶም ካልኦት ግን ምስ ወዱ ኣይ ቲንክ ከነልዕለልኩም ንኩሎም ትሕራዕ ኢልና ኩላ ከይትድርበሽ ጎን የቐኒየለይ ከዓ ክቡራት ኣሕዋት ብዙሓት ሰባት ኣይነበሩን ሎሚ ስጉምቲ ብዙሕ ወሰድና ታንኪው ከምኡ ከዓ ይቐፅል اوكي سمعنا ميكيل الو مقالة حلو انت حنتي تاقوبل تحتها خدم اوكي عجي غمي له هاي المنسي الله تا مقالة قرب قديل الله قنا الله تا مقالة قرب قديل الله الله قنت حجي صباله يا اوكي انت عايش بقول حي المنسي الريد كنا العللهم كلهم وحدات سبات يوم جلو منتي مايك ريد نختار سولهم كي تعب مالتي اوكي طبعا حجي قاشانا زخونا نقر تزاربكم وقلماتات كملوا سركم اي كليني اوريدي خلاص عطينا هنا تاشمو
حاطينا سيزخنا خملس هيك نعود حتتو جين كومنت عن النجار تهاليكم او طلع تزاربوا مالتي اوكي ثانك يو حين منسي مايك فري اوكي ثانك يو اوكي سوري فتحكم عسيركم سقمي اوكي فتحكم عسيركم مثلا ثانك يو مو خنقصلنا حوات تاريخا دوردناكم قيح نخلعلو نقول جزائر وانا عاي كمان بمدب تدول لي نركم برايفت اي تحازو لي حج تدولكم عايشه برايفت مولاتو غزنا ما عدرنا برايفت اي تدولوا لنا بليز مغنياتو تستخدم كونسل نخل اي تحازو لنا قبل مو هم يبال خبريغا اسكي ابريغا زنبركم با اللهم ديكم ابريغا نبي داخلو اي عندي غايب كانوا كلها جزا اي مسحب كنا كنا سمع له دي سلام سمعت له اورو حتى ودو بي السلام عليكم ورحمه الله وبركاته انا كو زغاشانا بحطو لحتتو خلو اندمسي اذا حلفه يسمعكم دي كارتحتو هاد سمعوا سمعكم بقوع زكوني ملسي بقعت زلو وسبكم رقيبيو نوستاتو عزيز صبو اكي دكتور نبرهام بهدأت مثل حتو صبو زكوني ملسي الناتو زقمت سبكم رقيبيو له أعتقد بحجة النجل أعتقد حدنا تزبير تراتبل أو مجمرياتي حدنا تزبير ترات زبالات ذهب مبري إن حجي نحنا تراويان تتفاعلنا نغنيرنا سبوت يسنا حسابنا تعال سبويهم تتفاعلنا نبرها كل بتي جسرت زخونة زي حجي مرحنا إذا محيطها بس ما يدلو نقول تزبير ترات تفاعلنا نول ولا منقطع سراوي تأيي تراه ترفه نول هايكون نتي أردقز ولا استفعل مستناي أقدم مستناي جب هذا قاتم خناعات نقطوه يخلها تزبية ثلاثة تفانين يسون لذي إذا كل متفنان ذهب والكسب مستوم دكي حوابو تبيعان كونو نزه بزي من حدو خندير رخب خندير راد عيجي قد يعلمو قومي نزع علامة زي حجي بلكع نحري أستوعلنا لكل حجي سلاقي إرتراوي كله أكيدنا أتحاد خوينو هاجر يجي متزاهل لي خوينو كم زخولنا تمالي أمينا ينعون زارة نبرنا كم عمل حجين تايو أما جرشتا كميركا تردون تزيجها كميركا أبتناتكا سنة حساب تؤتوين حجي كل جزء سنة حساب تزاني أبحاد نسيو أما جرشتا معبل ما هزبي أبحاد ما أزل مكساقس قليلي معه سلازي كل جزء هزبي يترى تتالل صريحين تتالل لنا كلنا وقتهم مرحلتنا ياتنا عملنا يوم فعلهم فتاليلهم حزب راح يكون تاليلو وتم ابتقو زنبرو منستر دو قال زبحال كلهم بحنقو زلو نبعلهم تتاليلهم معناته النت زبحال هاجر بإمنت أكيد هاجر بإمنت صديقيت هاجر بحقاو من جدي أقام تحجر أنك هات خيدن بر بإمنت زبحال يلم عزيز غربا زي حدا كان دغفاي نايتي سرعات المسؤوليرو هايلنا انا ولا حجون سياسه امني حجي امنتنا هاجر يبلو وين حزبيه تراكون امنتو او الكسب امنتو ማለት حجي والكسب نحرت امن كنكا بدرجه هاجر ناي حزبي ناي بوزحات سفا طبيعتن بحرم زلوم والكسبات تامنوا منجد يلا مجمرتا غزي ኤርትራውያን ታከን አምናለና ሕጊ ማለት ኣብ ሕጊ እንድሕር ንኣምን ኮይና ኣብ ቁዋም መጀመርታ ብሕጊ ዘቐመጥናዮ ንወርዶን ዘይቦም ብዓስልጣን ድሕር ኣለና ኮይኑ እምነት ከነሕድር ንኽእል ማለት ኩሉ ዜ ብሕጊ ትኸዶ እዩ ንዓኻ ዝጠቕመካ እምበር ብእምነት ዝበሃል ኣሰራርሓ ትርጉም ዘለዎ ኣይኮነ ስለዚ ንዓና ኻ ዝኹል ዝሃሰየና እምነት እንዳበልና ساب حج بإمنت تفينا مالك إتا حجي زغمتا مجاشا زي حاونا غاشا زمسكنو تحادنت ما هزبي أتراك درو زون كلهم حجي تمالي هاجرنا داولو نويانا هتصرفو زوعلو نبرو وياني ناس مرا مخان حجي ترديو مان وياني أبس مرا خبز نبرت وياني كان مقلج يكون مسياسي إذا أسمر الناس وياني هزبي أتراك هتصرف نبرت نعاف اللي تمالو كل يتراوها انتاي وريدنا له تاي سجمنا
እንዳበለ حتنتم بلالو حتقتو يبلالو اكلو بسمعوت قنداماي تمال من كم سياز زنبره لومي طفعنا هاجر بنا تشطنا عربنا ዝብል ጥራሕ ሓትሰምዕ ኩሉ ስለዚህ ዞም ደቂ በቀለ ገታቸው ዘይኮይኖም ትራው ዘበለ ሎሚ ተሰሚዕዎ ተረዲእዎ ጥፍዓት ናይዚ ሃገር እዚኣ መጥፊኣ መን ምዃኑ ኩሉ ሰብ ፈሊጥዎ ኣሎ ማለት ስለዚህ ተዛሃፈ ያኽብር ሓውታ ሓድነት ኩሉ ግዜ ዝኾነ ሰብ ኣኽብርዎ ብዘይ ኣፍልጦውን ሃገር ይሕግዝ ኣለኹ እንዳበለ ዝገብሮ ይግሃት ኩሉ ዝኽእል መንሕና ተኸባቢርና ኣብቲ ምርዳእን كعبل له زبركا او قبولي انا انا بحقي ادنيقا مالتي ابت مسات كاون طعم صمود هنا مسات هميركا دس دبل مساتي ولا حد سغا مغاونا يبلكان ስለዚህ ተስፋ ዘለካ መንእሰይ ኮንካ ረኺበካ ኣለኹን ተስፋ ዘለኩም ኤርትራውያን ማዓት ኣለኹም ስለዚህ ሕልናኹም ክዕለኩም ኣብዚ ሃገራውነትኩም ብልቢ ነዚ ሕጂ ሎም ሓደ ባይቶ ሓደ ዓዲ ኻኣቲ ካንስ ሓዘላ ስለዚህ ነዚ ኣባይታ ወሲኽኩም ኣባይታ ዘጋሃኩም ዳርኸኩም ፊት ምስዝብሃ እዚ ክዓቢ ክፍል ኣለዎ ስለዚህ ዝያዳ ኣባይታ ነቲ ስራሕ ክትነጥፈሉ ለካ ዝብል ኣነ ስለዚህ የቀኒየልና ደስ ደብል መስታት ምንስተሪኻ ስለዚህ ኣይትሕማቕ ጥራሕ ዝብለካ ኣነ ስለዚህ በዚ ሕሽካ ዘለኻ ክትብርትዕ ትሰስን كما حاول جغانو اغونها تسرع اب سرح كتوفر كا فقري وحدات فقري بزحات حسكا اب هاغراونتن اب حزبخان واغا هتكفل بزي توغيسكا زلها ايتحمق يحزلك اغونها لنا ስለዚህ አጆሃት ያዝለካ የቀን የለኝ نقول لهم كاني ما يكفي وديك አይተሰማሁን አርቲያ አያተخلو محارس صحفلين يركا بزابه امريكا يكتم بزابه تماريخ دحر ناصነት ካቶም ድሒሮም ንዓዶም ዝኸዱ ይነሩ ድሓር ኣብዚ ኣስመራ መፂ ምሳረመ ባዕሉ ወዲቁ ሓደ ገባር ማሪኹ ፋስ ገሩ በዚ ሽከት ዝበሃል ቦ ማሪኹሞ ሕጂ በዛበህ ሁሉ አይክልኝ በዛበህ በህይወቱ ሁሉ አይክልኝ ኣብቲ ሕግና ህዝባው ግንባር ካላይ ግዜ ተማሪኸ ዕድል የብሉን ወሚዝብል ስለዚህ ዶለ መሰናነ ዝሰዚ ፌክ ኸውን ይኽልናይ በዛባ አዲስ አበባ አትዩ ገለ ዝበሃል ፌክ ኸውን ይኽል ዝብል ሐሳብ ዘለኒ ሞ ማይክሪ سلام سمع اللغدو سيكوتر انت اي سيكوتي سعيد سعسع زلو ولا انت ايو اللغدو سمع سلام كم يمسكم يغنيلنا قاشانا مكير عنداي ብዙሕ ዝብሎ ነገር የብለይን ኒ ኣስተምህሮኻን ኤርትራዊ ሞራልካን ተስፋኻን የመስግን ብዝኾነ ኩሉ ምስጋና አንተ ወሓሊፉ ስለዝኾነ ምድጋሙ ከይከውን ይቀነልና ክብል ፍቱ ሆሚ በአነ ዝፈልጥ ተሰማ ምስከደት ተሰማ ናይ ውቃው ሓላፊ ጀነራል ውቃው ምሩኽ ሻምበል ድጋፍ አበበ ኸይድ ነይሩ ወይ ምሩኽ ሻምበል ድጋፍ አበበውን ድሕሪ መዓል ተሰማ ኸይዳ ነይራ ድሕሪኦም ዚ ቆልማጽ ውን بسالساي درجة أمريكا خمس خدي جنا ميدا خلوه سمعين يعني أنا خمو يد زفلت نيرنا يزي قرماس بزابه بيتروس زي أحد شيء خوينا هني نونو حزنا يناس مراتنا تمن لغاوا دايم هنا بدين مبرز خان أي جزء خهرم نسمرا خب أمريكان دي معدا هاي مسبولهم هاي عدهم إثيوبيا توردو تدفردو مسبولهم ملسكو كا أمريكا يكون مسي هاريمنا بزخون بتناي سمانان 4 تهاريم مسودقه دحرو حاويو أمريكا خمس خدقن أجنا ميدا خلوخو سمعنا نيرنا برزلو زلخات تسمع خابتهم قداموتي دحروم جيغا خلالي مع الشامبل دقافه مروخ شامبل دقافه أبوه زبهالو
جلسلس كونريلات عز عينت كأني خيدهم مسؤوم دي دحرقهم أي فلتن خيدو خمس نبرجن سينعين يرمي دا خلوه دحن بزح زكاة حتى يكونن تمليسهم انتاي ترد أجن أمحارة كله حلمهم كله دلهم أبزها لو هاليوم نزهاجر زي نمحد نزهز بزي نمحد زي كنا نزبحرين هاجرين نمقصص أرزلوهم فيرا زخونة زي حاو حمامكم زلوهم زي حاو حمام فيراهم زلوهم يرد أكان أنا نسا خبلي حجي كابزي حجي كيدلو تفتحلهم تماليسو نسمرا خهرم اتي أدحينو حاكمو حابوز سودودو سورة إريترا قال كيدان آتيو دح أنت أمريكا أنا أمريكا خيدي إذا فلت صغاخ أدحنا اسمرا آتيو تولاد لها كبك እንደገና ካብ አሜሪካ ተመሊሱ ከሃርማ ኮሎ እንታይ ትርዱ ከበምሓራ ካብዚኦም ጽባን ዕምባባን ዝበሃል ነገር የለን ሞትያ ካብዚኦም ጸጋ ዝበሃል የለን ትጸግኦም ሪኢና ኢና ኣብዚ መስርሕ 30 ዓመት ኩናት ደም ተሓሊብና ኢና ኤሪትራውያን اتزحقسك رؤسو زيدنن من السينيرو بزيك العالم نمكح زي كونه تهاريمو زي خيد زي كونس حينون حين وقونون زفدي حيال من السينيرو صبو غيرو رارعيوم تسعرن اي تسعرنان سعرنا يوم تسعروتهم جنا سلزي توحطلهم جن تايكو قبر فتينهم بزانا أبب فقري زي تنقالي حجي منقستي أرومو خنزلو دي سببا بقى إساياس قرحين شرحين سريحة كتنبركو خونه زي هزبي نزي حايلين تاريخين زي سرحي هزبي كتنبركو خم فتان سلازي اتزخدو زلو عيني باللي سني باللي زي تتصبي وبعلاتهم من مسكينهم نحنا زون زي تتصبنا يبكي مناس نحنا له شيشاي تخفيت لهم دا امونتايكو بدلخا سلازي حجي خيدي وصنيحدي اب سام منخاتو بلو زي مروخ شلق ابزاب بيتروس بعد فلت غنا عين حسن سياس ندحر نيروم كصدوم كم زخاني اي بدني نحنا جغانو حربኛታት يخفتح زي كلمبر ناي ኢትዮጵያውያን مروخات كسدد كم زخيل عينو زحفر حفار منغستي يكونن سلازي حفروتو زقنططه زبانو زقلعه غجليو زي خبل زدلي تانا محراغن تانا محرا كلهم ناي ኢትዮጵያ ገዛአት ሓይልታት ዝቆሮቢ ይኹኑ ዝረሓቁ ነዛ ሃገር እዚኣ ክልተ ዓይናን ቂርካ ትክልተ ዓይና ባሕራ ክልተ ባጽዕን ዓሰብን ማለት እዩ ኣንቂርካ ነዚ ህዝብ እዚ ኣላሽን ምባል كم سئلن سينمان زرعينا كنسدد كلناتي أبي كستاي زترأي نعوم صقايو تبقى ذيني من هاتبلو زي حجي من قد تخفيترو قليلو كم حدا عوتن فيلمين ترخيب الليسي ني كرينا خلو كجهارو لنان كترجو لنان كلو نعوم عبد صقايو عوتيو نحنا أي جزيف سعر تنبر نعوم عاب عوتي كننبر كخنا إريتراويان بحيري أي كألنا يومن بخالق ركق سيسجن كون قبط أمنا تاناي
بطا من قد ومز ديابلوس فقري زي طنقال حدا طنقالي حجي حزوم زلو طنقالي سب زي بلو خبل اللو سب زي غبرو سب زي بصحو ندا بصحي سب زي غبرو ندا غبره لك اب درجه حبر نايت حبرتسب درجه وريدو اب تدليت نايت حزب وريدو سمعت نايت حزب خقصقصو فتيني تاي مالتيو كله كسباب دغزلو اسرات اوشت زلو غبن زلو زيبلون فتيحو هجنتا يزغبر زلو نهاغورو حدنت مهرالو صبق اذن هنا ديابلوسكي اذن هنا ودب داخل انتاي غبر انت حري لك همي انتاي تزغبر بيناي من قديم زرخو سلازي زهاجر لك عمواتر الله جن تواترنا اوروما يلنا راسنا نسوغدلو خوون يبلون اريتراويان لومي راسنا نسجدل اوان ايكونن لومي ودعيتي لنا راسنا حفن بلل اوانيا إذا هاجر زي أزرعت دليل أوانيا خمسة قاشنا خبلو صنحي بوز حستم مهرتات كبنا صنحي سرح زدلي أواني حدا صبق نقول كن وسط زلنا خافتنا يتمال من السي كابزو ديابلو سكوات مهرتن زي ترخبه صقان هاجراونتن انت زي ترخب خاطو من السي جن تبجاونتن هاجراونتن نيروندي زعت قزيكم فتح يبلنا زعت كذا فتح يقولون إريتراويان 30 عمت توادقنا سب بموتن شجرين مكران تفلاليا أب جزيق علسي إذا جنا يهابتن بتزوم تو حصاون جرات على أساس عراء بتزوم تو حصاون كاب سوفيت زي بهال حرق جيرو معرة ما قلناه أسمراتنا الذي إذا تنازي نعو ما يوحد الله مني كقتلنا دليلو بخميم تقتلنا بخمس حج حيزو ما زلو زيا أب إثيوبيا زي اللي صقان برختن ناب إيرترا حزوون كفتن يوم مغبي مخنياتو تهزبي تصقيم يصنيحو أزي تواتيرو زبلع ونسينو كل خبون كوينو بزحاسر من قدون أبي إريترا خمس صرحون كفترو خوريوم نمنتاي نتهزبي الله شكبلو سمعتون الرأيون سمعتو قتيلهم الرأيو إثيوبيا ونت خد حزوه سلازي أبزوان زي فتان أواني وناي فتن أواني نتفتنا جن كن سعره خلالنا بمنتاي بأنصار تساتهم زخد وزلو أكايدا بنحنا كن نبرو نخيل أكايدا بنحنا كن نبرو نخيل أكايدا زي آخر زدلي تصبق نجار كن ورس زبالكو كورس على زبالكو دقيمة خبلن ترى أخويني جانو حوات أبوتات آياتات ساندوتات وديقوم دون زهاجر هو نخبرون دو جغننوتهم من صنعتهم نخبرو دو هو بمنم تأمر مزناي زدي أبلوس زي زراخبون يقولون صليم زانتا مزناي زدي أبلوس زراخبون يقولون تي هاجر أونتن إزي كحدة هاجر أونت زحزعين أي زدي أبلوس سلازي نتيجة جغننت كن ورسو نتعدقي زي فتح عدق إريتراويان اتكنا انتايو حدنت نيرو قتلوهم يتمالي بتيمصو حمد على الحسوس سديدوهم البحر استيوهم رئينا اينا تمالنا عين مسكرينا سلازي اتعدقتي اتحموتي اتجغننتي اتتاريختي جنا
نولد ولد خنم حلالفو إساياس عدل انت زي رقمنا نحنا بعدنا وريسنا كنا محلالفون كنت قوملون كن كيل لنا أجوكم دكيري جغانو لونا زقبرنا نحنا ون جغانوناتهم دقومن حواتهم بيت صوبومنا أي واحد فاميلي إريترا زي كبرت يلان بخمون عمن هو يطبق لو مدأ نابي ديلخا جغانخا أقدمكا أبزا هاجر نابي معلبات لو مدعو لو بتقولي لن لو متعم نمر تقولي لن تعم قديفنا عينات مالي كل حسومن عجعومن زتقبلنا حصاونن حاون سيئولن زتقبلنا حماق ناي تاريخ أقاطعمو خوين جن إساياس خيدو ونتي تاريخن جغننتن إريتراويان سلازي اتخحدات نايتي ديابلوس أيكونان كرئز لنا اتي جغننتن هنان زي تسعرنتن هاقراونتن إرتراونتن حجون داقماي بدهو خنبل علنا خنبل بحدنتنا ونكن سعرو من صلاعتنا خمتمالي أبزلنا يو كي نتقفل حدرا يبل يقني اللي سلازي هو ميب أنا بخوم ويعتردي أهني كساب سلسة جزيني أمريكا خمز تلاخو معال تسمانا يوقعو عزازي دحرقو معال وشامبل دقافة أبابا دحارز لقمات بايلوت بذابه بيتروس يوم تلاقيهم نيروم ني حال ني بوليتيكاو حال كن بروباغندا انتبهيلي مثلني محيلون تحيلون إني نيرو شعو زي سراقي إنو وين أباخم مايكروفون ما سيكوتي اللخا انت زي اللخا ليون اللخا يغني الليل بروخ مشيت سمعكم إيه